السلام علیکم ویور، سارے پہ سارا یوٹیوب چینل جگنو ودے وقت۔ اڄ اساں آئے ودے ہیں ہک سائیڈ دا رقبہ ہئی میرے دوست دا، تے اے انہاں دی سورج مکھی کڈھی پئی ہے، ٹوٹل آل ڈوال او تک کے پتہ نہیں کتنا سفر ہے اور بہت زیادہ ہی ہے۔ اور ݙیکھو کتنی خوبصورت لڳدی پئی ہے، ݙیہدے پئے وے۔ زوم کر کے ݙکھا سارے۔ ݙیہدے پئے وے، اے ٻہوں ہی زیادہ کڈھی کھڑی ہے۔ اے والا، اے آدھے جتھاں پاݨی لیندے نے، کسی پئی ہے صحیح۔ ݙیہدے پئے وے، ایں سائیڈ توں وی ہے پئی۔ او تک پتہ نہیں بڑے ٻہوں دور تک، او سفید ݙیہدے پئے، تک نظر آندے پئے سن۔ او تک ساری سورج مکھی مکھی ہے۔ اے اڳوں وی ٻہوں سفر تک ہے پئی، او سامݨے وی تک ویندی پئی اڄ تک۔ بڑی خوبصورت لڳدی ہے، جس ٹائم دھپ تے چمکدی کھڑی ہوندی ہے، بڑی خوبصورت لڳدی ہے ماشاءاللہ۔ تے اور اے ودے وی انہاں دا ٹھیکیدار جیڑھا انہاں دی حفاظت کریندا ہے، انہاں کوں پاݨی شاݨی لیندا ہے۔ تے پاݨی شاݨی لڳا پیا ہے، ہک انہاں بھرا اے پاݨی لائی ودا ہے اتھاں۔ ݙیہدے پئے وچ پاݨی شاݨی لڳا پیا ہے۔ چھوہر ہک کم توں چھٹی کیتی تے پاݨی لاوݨ واسطے سپیشل۔ او ایندے وچ حصہ گھنسن، اٹھواں حصہ انہاں کوں ملدا ہے۔ اے ولا اڳوں انہاں دے کماد وی ہے پیا ٻہوں سارا۔ کماد اگر کہیں گنا گھنݨا ہووے تے گنا ہی مل سڳدا اتھوں۔ اے ݙیہدے پئے وے، اے سارا اڳوں کماد ہے، اے سورج مکھی دے تھائیں اینڈ تھی ڳئی ہے۔ ایݙوں ٻہوں سفر تک ہے بھئی، ٻہوں سفر تک ہے۔ ایݙوں ݙیہدے پئے وے، ایݙوں اے تلی نال اتھوں حصہ رلائی پئے نال، تلی وی انہیں حفاظت کریندن، کوئی پاݨی شاݨی لیندن۔ تے ودے رہندن تھئیں انہاں دا سامݨے، ایں سائیڈ تے انہاں دا گھر ہے، او سامݨے اتھاں ٹٻی دے اُتے۔ ٹریکٹر انہاں دا اپݨا ہے۔ تقریباً 20 لکھ دا گھدا ہووے نا؟ جی ہاں، 20 لکھ دا گھدا۔ ہاں، 20 لکھ تک ٹریکٹر انہاں گھدا، او اُتے سامݨے کھڑا ہے، تک توڑ ون ݙکھیسوں اساں۔ اے انہاں دا مال کھڑا ہے سامݨے۔ جݙݨ دا آیا نا، ایویں سمجھ کے ریت توں سمدے آں میں بس کپڑا وچھا کے۔ تے ہݨ اللہ دا شکر ہے بھئی کرم ہے اللہ دا، انہاں کوں اللہ سائیں ٻہوں کجھ ݙتا ہے۔ بغیر بغیر کھوتے ریڑھے ہی ݙتے ہن۔ ٻیا انہاں دی او سامݨے وی سورج مکھی کڈھی کھڑی ہے، اے وی ٻہوں دور تک زبردست ہے، لیکن اے ساݙے کول دور ہے، تھوڑے ودے ہیں اساں، لیکن تھوڑا آوݨا سے اتھاؤں چوکھا ہی، اڳتے ونڄݨا کائنا سے۔ تے اے انہاں دے گھر ہن سامݨے۔ تے ہݨ آسن ولا اساں ایݙے سائیڈ تے کم ونڄݨا ہی، کم ویندے پئے ہیں۔ ایݙے پئے اے گھاہ وی کڈھیا پئے انہاں دا۔ اے رقبہ فی الحال کہیں ٻئی چیز گڈ رکھی نے، ساکوں نہیں پتہ بھئی کیڑھی چیز گڈی پئی ہے۔ ٹھیک ہے، اجازت، السلام علیکم۔